السلام علیکم دوستو، اے ویڈیو سئیں احمد پور شرقیہ سبزی منڈی دی تے ٹائم ہے سئیں سویر دے 7 وڄدے پئے۔ علاقے دے وی ہن والا۔ اچھا سئیں، ٻولی وی سݨدے ٻیٹھے وے، رش وی ٻہوں زیادہ ہے سبزی منڈی دے اندر۔ تے مہنگائی دا وی تساں ݙیہدے پئے سو کہ کیویں آوازاں آندیاں پئن، ریٹ we سݨ گھنسو۔ اچھا، سبزی منڈی دی ہک میں پہلے وی ویڈیو اپلوڈ کیتے، ہیندے کنوں پہلے آلے ویڈیو اچ، اوندے وچ وی تساں ݙیکھسو مال تے تازہ ہوندے ماشاءاللہ ایں سبزی منڈی دے اندر، لیکن مہنگائی دا کوئی پچھ گچھ کرݨ آلا کائنی۔ اچھا، اے سبزی منڈی دے میں ٻاہروں گیٹ تے نکل آیاں۔ اے ٻاہروں دے منظر ہن، ہݨ تساں ݙیکھ گھنسو گیٹ دے ٻاہر آلے۔ اچھا، اے سامݨے ݙیہدے پئے وے، اے سامݨے جیڑھا نا موٹر سائیکل سٹینڈ ہے، اتھاں بھائی کھڑے ہوندن، موٹر سائیکل کھڑا کر تے نا تے کجھ پیسے ہوندن، او گھن گھندن، 10، 15 روپے فی موٹر سائیکل۔ اے سامݨے سئیں ڳڑ پئے، تازہ تے سستا بالکل۔ اچھا سئیں، اے سڑک سامݨے ٻاہر ویندی ہے منڈی دے، تے اتھائیں اساں ولاگ ختم پئے کریندے ہیں۔ ویڈیو کوں شیئر تے لائک، سبسکرائب لازمی کرائے تے مہربانی، شکریہ تہاݙے تعاون دا۔ اللہ حافظ۔